وشت کنے وتی امبلا وتی بیلیا وتی یوٹیوب چینل مراگشا مرداریں چاروں کو گوجداروں کا پروگرام سبائے مستاگا ہمک روچ ما وتی یوٹیوب مراگشا ہیر کنا اور شما میں پروگراما میں یوٹیوب مراگشا بیچارے گوش بدارے اور بلے گوشما میں عرضیں میں دزبندی کہ میں چینل ہے لائک کنگا شیئر کنگا اور سبسکرائب کنگا چرنگا بے حیال مبے پدا کہ شمارا نوکا چن نوک تریں میں پروگرام او اندگا ویڈیو آڈیو دس کپ تو بکنا پروگرام شنگ تالان سبائے مستاق پروگرام میں امریا مانوش میں بیلی مہما دارو ہمرا اکبر میاں منی نیکی واہگ ادروت سلام شمارا سرباتا دعائنت کے دائمہ جوڑ وشو دراؤ سلامت باتیں وتی زندہ تہا اچوڑیں غم اچوڑیں سکی مگنداتے دائمہ وشیانی منگیراں باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں مرداریں گجداروں کا مروچی چارشنبے ہے روچنت سال 2023 ہے اپریل ماہ مروچی 12 تاریخ عوامی رنگا مبارکی رمضان شریف بستو یکمی روچن میتوارا مروچی پشما گوانکیں موجانی سرا سرکنگے ذمہ واری گونت میں بیلیو ہمبلو ہمراہ کے اسٹوڈیو تا گوما تکنیکی کمکاریں میر بالاچ بلوچ اور امیرنگا ڈیوٹی افیسرین تذکیر احمد نور وادی کے کارمستر حمید شاکر امکسو پشم یاترا ای پروگراما کو زیبنا کی دا برنگیا سمبائی نگے جوہدہ کنتی و امیرنگائی پروگرامانی نگرانی کنگائیں تام اسٹیشن ڈائریکٹر حمید شاکر وشت کنے امبلا آبیلیا بانکیں گوہاراں واجہیں براتاں پروگرام سبائے مستاق تہا امید کشین شما جوڑ وش دعاو سلامت شم شپائی منی وستگ نوکیں زندیا پترتگے داخل بتگے گو نیکی واہگو جذبگو جوزگ چمانی دستگیں نوکیں واہو دلانی داشتگیں ہرادگانی ہمرایا پیشگیش وڑا مروچی ہم عرضیں دزبندییں اللہ پاکے پاکیں ہاں وندہ کہ اللہ پاک میں گوش میں جذبگاں جوزگاں مارشتاں چمانی دستگیں واب دلانی داشتگیں مراداں میں جوہدانی مزبر وردہ مارا بدن تو سر بکن تامین سم آمین مرداریں گجداروں کا چونکہ مروچی میں مزنی ٹرانسمیٹر چا بجلی کم کا خرابی سببا بندیں پمی یاترا مروچی کسانی ٹرانسمیٹر سرا ما گوشما دیوان کنگائیں کجام یک گلنگ گجداروں کی پروگرام سوائے مستاق تہا امگرنچ بوک بلوٹیت پروگرام سوائے مستاق تہا باہر زورک بلوٹیت گڑا گوما نزدیکی کتکا 0322 510 2744 اسرا و امیرنگا 0335 810 1825 اسرا ہم مارا شما کلہ پیغام رائی کتکنے پروگرام سبائے مستاگے رنگ دروشما دو سری جوڑ کت کنے بیزن سپر سے 225102 ہپ 44 اسرا اس سپر سے 5 یک کش 25 اسرا شما گوما نزدیکی کت کنے مرداری گوجداروں کا مرچی کسانیں ٹرانسمیٹر شما مارا گوجدار گائے میں مروچگیں سرحالیں ٹاپ کو بنگپیں کہ سہورو دبو جے دینیو نیکرائی ارزش تو اہمیت ای بنگپ سرائی سرحال سرا ما گوشما آبروال کنے گوشما گپ پتران کنے بلے بنداتا گوجداریں یک حمد باری تالائی شاہجان داؤدی وشین توارا پدا گپ گالاں دیما بران پیں رچان بان
اللہ اللہ مولا مولا اللہ اللہ کرا مروان با ایام سرا رضان با. ریڈیو پاکستان تربت توار میڈیم و 584 کلو ہرز اسرا پروگرام شنگ تالا نیند سبائے مستاق پروگرام سبائے مستاق امریا منو شمع بیلی مہما دارو ہمرا اکبر میاں مرداریں گویداروں کا نکائیں وتی مرچی گیں سرحالو بنگپے نیمگا گویداروں کا رمضان شریف سرجم برکت و رحمتانی ماہیں کیشی تہا جتا جتائیں عبادت و بندگی کنک بنتے کہ چراہاں مستریں عبادت اور روچگے دارگیں امیرنگا روچگے دارگے ہمراہیا تراویہ نماز وانگ تلاوت قرآن پاک کنگ و ہمیرنگا ہیتکا پہ نندگ شپ قدرے برجا دارک او عشاں ہوار سہورو او دبو جے ہم جتا جتائیں عبادت و بندگی ہستاں ہمیں مبارکیں ماہ توکا کہ اے ہمک عبادت ہمک کو بندگی وتی جتا جتائیں اہمیت ہستاں جتا جتائیں فضیلت و برکتم ہستاں کہ یہ درستیں حملہ کے مردم برجا داری تاگڑا آچا مبارکی رمضان شریف برکت و فضیلت و رحمتاں وطارا باہرمند جوڑ کت کنتے ایک راستیو حقیقتی کہ مبارکی رمضان شریف دینی و نیکرائی اوالہا حبید چاگردی و ددمان اوالہا ہم مزنی اہمیت و مزنی ارزشتی خدا بندی انچو کہ ما ذکر کنے تلاوت کلام پاک کنے استغفار کنے بائشتے لوٹا کنے طلبہ کنے اوچا دوزاؤ اوچا جہنما ما پناہ لوٹیں او امیرنگا یک مخصوصی وحد پاسیا ما ورگ نوشگے سرا ورگ و نوشگا وتی برجا نداریں آئی سرا پابندی جنک بیت روچے دراہگا چی یا روچے دراہگا چی پیشتر آئی سرا پابندی و امیرنگا روچے بوڈگا رند پدا مردم دبوچ کا ای نیام جیا مردم ورگ و نوشگ و جسمانی و بدنی واشتانی سرا قدگن جنک بھی پابندی جنک بھی پرچہ کے ہمیں روچگی اصلیں بن بیو مجگو مانا گشک بھی تا ہمیں رنگا گڈی اشرحا اعتکاف حمل برجا دارگ بیت میتگے یک مردم یا بعض مردم رواں مسیتا نندا کہ ای عمل آرا اعتکاف گشا و سرجمی وتی میتگو بازار یاترا دعا لوٹاں یک وطارا پردہ یہ تہا کنا آودا گوشہ نشینی اختیار کنا او اللہ پاک ذکر و اذکارا گو وطارا بندوق دارا او تنا وحدہ لمی کاری مبید تاہا گوڑا اچوتی امت تمبوا اچوتی پردہ در نیاہانت او پہریس کنا چترون زبانیہ چاہنچیں گپیا کہ چرایا دہمی مردمے دل آزاری بوت بکنتے اے عملارا اعتکاف عمل گوشک بیتی اے امیرنگا چریشیا حبید سہورو دبوج نیمگا ہگم ابیائیں اے ہم جتائیں عبادتاں او اشانی ہم جتائیں ثواب جتائیں فضیلت جتائیں اہمیت او جتائیں ارزش تم ہستیں اوشی برکت ہم ہستاں امی اے تک پہنا تا گاما بچاریں اے تا سہورے ہم بازیں فضیلت ہستاں سہورے ہم بازیں برکت و رحمت ہستاں. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کنت گشید کے اللہ نبی ارشاد فرمائیں تو گوشت کے سہور بکنے بزاں سہری بورے پرچہ کے سہور کنگے تہا سہری ورگے تہا سہور کنگے تہا اللہ پاکے
برکت رحمت و فضیلت ہوارا چونہا اگا مردم بچاری تا سحور سکباز برکتاں ظاہری برکت و رحمت آج سحور چا سحور پرو چکارے چونکہ مردم سحور کا تا سرجم روچا آئیے بدن و جسم تہا قوت و طاقت ودیویت او آچا سحور ورگا وطارا سرجم روچا جسمانی اوالہا توانا محسوس کن او وطارا اچھا شد تنا رکینگ یک ذریعی سحوری کے مردم چا روچ طرح گا پیشتر چا بانگا پیشتر کے مردم اما ورگا وارت یا اما ہاپا وارت گڑا آیارا دینی و نیکرائی رنگا سحور گشک بیت کیشی ہم سحور کنو کا نسرا اللہ پاک رحمت و برکت ہستا چونا گشنت کے سحور چونکہ پر برکتیں یک ورگی علمت کے مردم سحورا اچرنگا یلا مدا و سحور علمہ مردم بیکنتے پرچہ کے سحور کرو کنو کانی سرا اللہ پاک رحمت برکت نازل بند و پرشتہ ہم سحور کنو کانی آترا دعائے خیر لوٹاں سحور کنگے دینی و نیکرائی والہ سک باز اہمیت سک باز ارزشت استیں اور میں چاگرد تہا یا میں علاقہ تہا یا میں چاگرد و دمان تہا بعضی مردم انچیاں ہستاں کہ یعنی گشگ ہمیشن کہ سحورہ میں دل ورگ نکشی یا سحورہ بعضی مردم انچیاں ہستاں کہ کو پچا ورا یا لنکا ہی نان ورا یا دانگی نا ورا بلے سحور کنگے اما دینی و نیکرائی پوشدار ہستی پس منظر ہستی آسک باز اہمی علم نہیں کہ تو لاپے سیرا ورگ ور بلے سحور کنک سک باز آئی تہا برکتیں سحور اما حملیں کہ آئی تہا لپا کے برکت و رحمت اوارا و دوہمی پہلو تک پہنا تا مردم بچاری تا پرشتہ ہم پا سحور کنو کا دعائے خیر لوٹاں یقیناً سحور مزن ارزشت و مزن اہمیتی استیں و دوہمی ابر عشق اللہ رسول پاکیں ارشادیں کہ اما مارا چیز ساری تر اما قومانی سرا کہ روچگ فرض کنک بودتگ گڑا آ قومو میں تہا اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم امتیانی تہا پرک سحورے گی کہ میں تہا او آ امتیانی تہا پرک ایو کا سحورے گی کہ ہمیں سحور مارا چپ پیشترے روچک داریں امتیاں اجتاؤ گستا کنتے یک مزنی اہمیتی ای چاری گپاں چا ای پاکی حدیث زانک بیت کہ سحورے استیں او امیرنگا سحور امرائیہ دبوج ہم دینی و نیکرائی حوالہ سک باز اہمیت سک باز ارزشت استیں او اللہ نبی سنتیں او عربانی تہا گیشتر گون ناہا دپارا بوجگ بیتیں گیشتر مردم نا ورن توتی دپا بوجاں اللہ نبی گیشتر اشکی نا ترے ناہا دب بوت کا اگر ترے نا نبوتا گڑا واجہا اشکی ناہا دب بوت کا اگر ہی ہر دویں چیز ناہے دویں تہر کے موجود نبوتگا گڑا واجہا گون آپا وتی دپارا بوت کا پمی آترا دینی و نیکرائی رنگا تو ہمک لوگا بچار مومنی مسلمانے گوڑا دبوج گوں ناہا کنک بیت گوں شیرہ کنک بیت گوں آپا کنک بیت تا ہمی رنگا گوستگین پروگرام یا ما گوشمگا پچان کتگا کہ دبوج کنگے مزنی دینی و نیکرائی رنگا مزنی ارزشت و اہمیتی تا ہمی رنگا دبوج کنائنگے ہم مزنی ارزشت و مزنی اہمیتی او اللہ نبی پاکی حدیثی ای حوالہ کہ یک مردمی دوہمی مردمہ روچک بکنائنی یا کنچی مجاہدی آرہ ساز و سامان بدن تو سر بکاں تا گڑا ہائی آرہ برابر برابر دبوج اما کنو کی مردمی یا مجاہدے کے آئی آرہ ساز و سامان بپو جارینی برابر برابر آئی آرہ اللہ پاک آئیے ثواباں دنتی یقیناً ما دبوج کنائنگ مرادی نہیں کہ یکیر لاپ سیرہ ورگ واریں بلکہ گوٹی شیری بدے دانگی ناہی بدے ترمپی آپ ہی بدے اے ہم دبوج کنائنگے یک راہ بندی یہ والا ہم پیشتر پروگرامی کتگا و مثال راتگا کہ بعضیں صحابہ اللہ نبی رجس کتگا کہ دبوج کنائنگے مدنی ارزشتی بلے میں تہا بعض مردم انچین گنجاش نداراں سکت نداراں کی دہمیا دبوج بکنائنا گوڑا اللہ نبی ہمیں حکم داتگا ہمیں گشتن دیما ارتگا کہ علم نہیں کہ لاپ سیرہ ورک بواری بلکہ دانگی ناہی کسی بدے گٹی شیر بدے ترمپی آپ بدے اشیے اصابہ ہم ترا دبوج کنائنگے سرجمی ثواب رسن تو چری ثواباں وطارہ بارمند کت کنیو برکت اللہ پاک تیسرہ نازل بنتے یقیناً رمضان شریف
यकंची माई की शितहा सवाब व रहमतानी दरो दरवाजक पचा दाना मर्दम हमाय हरची के जुर्त का हरची के कट्टित का जूरीती पमे यात्रा मुबारकी रमजान शरीफ मेहमानी रवगा प पादानी सरा अंचो उश्ता तक के चम्मा हंदरे मरुची मुबारकी रमजान शरीफ अबिस्तु यक्कुमी रुचि सिहमी अशरा बिंदात बुतक नो हाइदे हामद आमदी हाइदे तैयारी बूगाएं अल्लामिंद के मर्दम gwastagin rochani isaba e rocha ham go anchi wadiya bigwazini danke e mubaraki रमजान शरीफ रोचगी कुल्ली इबादतानी मा सरजमी हक्का हदा बिकनी ओ में जिंदगी तहा ए यादगार तरी और रमजान शरीफी बुत बिकनती मर्दारे गुजदारों का शो में मैसेज मत का आहाम आवार कीजिए भले नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ए शमे गोशानी नादर कने ए पता शमे मैसेज हवार कीजिए ओ अमीरंगा शुमारा दीम तरा हम मन कबतो नात इश्क नाइनी वो प्रोग्राम सवाए मिस्तागा दीमा बरान भी रे बेवाजा तरा बख्शात अंची कद रोशानी अज रे बेवाजा तरा बख्शात अंची कद रोशानी अज रे बेवाजा तरा रेडियो पाकिस्तान तुरबत तवार मीडियम व 902 1 किलो हर्ज दिसरा प्रोग्राम शिंग तालाने सबाय मिस्ताक प्रोग्राम अमरैया मनो गुमती सरजमीन टीम बे अमरैया शमे एबिलियो हम्बलो दायमी हमरा अकबर मिया मरदारे गुजदारों का बिजली कम का हराबी सबबा बिंदाता में मजनी ट्रांसमीटर बंदा में इंजीनियर दोजवा इंजीनियर हमरा मोहम्मद इलियास बलोच इवादा ऑपरेटिंग कनगाई मजनी ट्रांसमीटर HPT जुसका व अमीरंगा में दुहमी दोजवा इंजीनियर मीर बालाच बलोच स्टूडियो तहा गोमा तकनीकी कुमक्कारी बिंदाती रंगा शुमा में गपुत्रान दिलगुश कुत नकुता कसाने ट्रांसमीटर बुतकं के दूरी अंदो दमगम तवार सरनबी भले पदा हम परेशानी हाबर नहीं पर चके माँ प्रोग्राम वती द रिकॉर्ड कनेगा यूट्यूब चैनल हीर कनी स्टेटस जनेनी इंशाल्लाह दब्बो चिपत शमा प्रोग्राम सवा मिस्तागा वती में यूट्यूब चैनल सर्च कोत कने वनी नामा ओ सरजमी शुमा चारे तो गोशदाश्त कने उमरची में टापिकत सहूरो ओ दब्बू जे दीनी अर्दिश तो अहमियत ई सरहाल सरा मा गपुत्रान कुतक भले शुमा बुतकं के दूरी अंदो दमगानी गुजदारों का इश्कुत नकुता भले शुमा में यूट्यूब चैनल अलमिया सर्च कुत कने ई गप्पा गोजदाश्त कने वती ई कमेंट सा वती ली का मारा दात कने मर्दारी गुजदारों का अनु मदनी ट्रांसमीटर शुमा मारा गोजदार गए आलानी वाद अतकगो नजदीक बुता बाजें गुलिं गुजदारों का कुला बाजें गुले गुजदारों का पैगाम मरिगवरा हतकगो हेरा हालां गुजदारी हालंच पद पदाश में कुला हो पैगामा गुशा दिया हवार की जगह जोहदा कने नात रसूल मकबूल अमीरंगा सल्लम व मन कबत हम शब गुशानी नदर कने आलन चेकनी चारे हालत का आलन गुजदारी हालंच पद पदा गोशुमा हमनी आदमी गुजदार का चरंगा बेहयाल मबे रेडियो पाकिस्तान तुरबत तवार मीडियम व 902 1 किलो हर्ज दिसरा प्रोग्राम शिंग तालानिन सबा मिस्ताक प्रोग्राम अमरैया मनुष में बीली मेहमा दारो हमरा अकबर मिया गुमती सरजमीन सबा मिस्ताक टीम बे हमराया गोली गुजदारों कनी कुला पैगाम गप्पड़ी बड्डी बारी मारा सरबुतक और अमीरंगा कसानी ट्रांसमीटर के चालू बुतगा आवादा मैसेज सर नबुतगा ता पमे आतरा ए मर्ची मुकाबला सख्त भी परचा के बाद 5 मिनट पश्त कप्तगा ओ अमीरंगा नातम शमे गोशानी नदर कनी मैसेज हम शमे आतकगा आवार गे जगह जुजुता जोहदा कनी आगा अपश्त कप्तंग गुड़ कलक्शन प्रोग्राम हल्लमा हवारे गेजी दिला इचरंगा मकने बिंदाता कनी शमे मैसेजानी वानगा बिंदात कनी के मारा कुजाची याद कुतक मैसेजांची जानगो पजारक बिती
کلہو پیغام رائے کتا دائمی گجداروک دوستیں گجداروک میں بانو کی سنگینی گوہار امبر حسین چاوتا بادا اروہدہ مارا کلہو پیغام راہی کا پروگرام سبائے مستاگے گجداروں کے سلام دعا پد گشید کے زندگی ہمک قصہ و یات نبی بلے امک قصہ زندہ یاتیں چنچو چل کسیے گورا بتک یا پا چنچو بے مول و بے مقصد بتک گشی سلام پا زامران اما کورا کہ کسان زہق مدام پر لیبا روان کلیں گجداروں کا سلام سر بکا سلامت باتیں میں گلیں گجداروں بانوک سنگینی گوہار امبر حسین گشید کے مراگش ارواحدہ کے شمع بنتے ہیں گڑا میں کلہ پیغامہ حلمیہ ہوار بگیجے تی کلہ پیغام ہوار گیت کا سنگینی گوہار امبر حسین چوتا بادہ تی مہران رائی کنگے شوکل افزانی نوشت کنک رائی کنک پروگرام سبائے مستاگے دوستدارگو گوجدارگے لک لک صد ہزار وار منتوارا امید کشی امیرنگا وتی مہرا گوما بندوق کنے کلہ پیغام مارا راہی کا ہمیں دوستیں گجداروک دائمی گجداروک انور بلوچ اروں کی کہ اروادہ گوما ہمرائیں اگشی دنیا یک شیشگے آندے کے ادا انسان امو کرد صاف صاف گندگ بھی بلے بری بری ماوتی دوزوا ہانی بدیں کردان گندہ ہم بلے وتی چمہ بند کنا پرچہ کہ ماوتارا فکری و وازمندگی سانکلانگو بندو کتک میدلا ترسے یک بے وٹین چراغی روکیں ما ترساں کے اگاں میں دپا ہوپے کے در بیت گڑا میں دوستی چراغا کشی بلے تہی وڑیں فکر مندی تہی دوزوائے زندمانہ بے منزلیں سپریا رہا دکم بعض وش بعض زیبا بعض جلونک بعض ڈولدار سلامت باتیں انور بلوچ اروں کی زندے مراداں زندے بہاراں باتیں منی دلا ای میسج تو زی ہم رادت گا مرچی پدا رادتا بلے ماں زی ہم ہوار گیت کو مرچی ہم ہوار گیت شاد باتیں گل باتیں زندے مراداں زندے بہاراں باتیں دراج بر رہی کلہو پیغامی میں دوستیں گجداروک سنگینی گوہار بانک شمع مسکینے گشی مدام شاتو وجدل باتیں چمنی نیمگا شمارا بشتو یکمی رمضان شریف روچگی مراد باتا بعض دینا پد بار زورگاں پرچک من دگا جائی بوتگاں دگی جائی بوتگے پمی آتراتی کلہو پیغام مارا سرن بوتگاں آر جاگا بوتگے خیر بوتا دیر آیت درست آیت گشید کے اودا چاگردی رسانک در نبوتک تئی یک دو مراگش چا یوٹیوب چینلا منگوش داشت تگو چارے تک بعض وش بعض جوان گوشی بعض وشی بوتک شمی جوت ستا کردہ مدام صوبین باتیں سنگینی گوار شما ہم سو مندی مندلان سر باتیں گوشید سہور و دبوج اشانی اردش تو مانا اما تنیک دلو شد لاپیں مردمہ جسبکا کیشی اردشتا امی مردم گیشتر زانا پرچک اے مردم تنیگی دپا ہو شد لاپا وفسن زانت کے سہور و دبوج چیا گشنتی کہ سیر لاپا سہور مردم کن اگوں وڑ وڑیں شربت و شیرو نیبگاں دبوج کا چی زانت کے شد و تن چیا گشاں یہ بابرکتی ماہا آوندہ پما چکا سی اور تک کہ مارا ہم شد لاپ تن دپیں اما مردمانی باپتا جیڑگ مارگ لوٹیت کہ آئی چکا سا ایوکا یک مائی کے پمے آترا آہانی چی حال بیت کہ دائما امی جنجال امی مشکل امی مرحلہ گوزگام بعض وش بعض زیبا بعض ڈولدار شوقیں گپ زیبائیں حبر نوشتکتا آسنگینی گوہار شمع مسکین دیم تیرا گشید کے زند امی چکا سے جوہلیں دریاہ اوجنا گائیں مارا بائدیں کہ ماں چاہی چکا سا صوبین و تر بکنی بلے چیک کی ای گپا بیزان تو سرپد بی بعض وش بعض جوان سلامت باتیں سنگینی گوہار شمع مسکین تی یاد کنک پروگرام سوائے مستاق 2000 کو گوجدار گے تی لک لک صد ہزار وار منتوارا امید کشیں امیرنگا وتی مہران گوما برجا دارے ہمارا کلہو پیغام راہی کا سنگینی گوہار نازش بلوچ گپڑی گلگی کتگ کہ منی زر موبائل وارتگاں شما دو سے روچا مراگش کتا بلے مارا گوجدارو کنا ہیچی بیحال کتا مارا یاد نکتا بالکل تی گلگ سارو چمانی گلگ نزدیکی نیمون بوتا مندور بسمیل گوشی گلگا مردم وطیگ کا درامد گونا مردمارا گلگو گلشانی نبیتی بالکل ما گوشا ما وطی ردیہ وطی کمیہ بالکل مارا علمی کے میں یک دائمی گوجداروں کی گوما ہم گرنچیں گوجداروں کی براتی بیت کے گوہاری بیت اگاہا نیاما کم کا دور بھی گستا بھی
روزگار بھی آئیے کلاو پیغام نیا علمی کے ما آئیے جست بکنی آئیے بابتا گب بجنی کہ پرچن یت کا آئیے جن سلامتی یہ ملکائیں یا دگ جا گیا برحال دیم تر جوہت کنی چونہا گپی بگشان کہ منا وتی گوشدارو سخ باز دوست با پرچکی آمنی عزتہ کنا منا دوست دارا منا گوشدارا وہ سخ باز مارا رسپیکٹ دیا یعنی ایش میں مہرہ برحال دلا مکنے کلیں گوشداروں کا ما یکی چما چاریں اور مارا کل گوشداروں واجہ امرات بانو کی گوہار یک وڑا دوست با پرچکی آمیں گوشداروں کا مارا دوست دارا وہ مارا گوشدارا کائیں تھی میسیجے نیمگا نازش بلوچ گشت کے سہور و دبوج نیکرائی مزنی بستاری زانگ بیت سہور و دبوچ ارواد و پاسا بوتنکا رمضان گیشتر ڈولدار و مانداری دبوج بیگاہ مغربہ گون ناو شیرہ بندات کنا مردم دبوچ کنا او نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتیں کہ گوں ناہا یا گوں شیرہ یا گوں آپا دپا بوجا گوشی دیگا چیزاں ہاں رندہ وراں سہور شپ نیمائیں سہور ام سنتیں بعض مردم سہور بستارہ نزان تو وابا حراب نکا نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتنے کہ تئی دل ہگاں ورگا نیتی گڑا ہاب ور بلے طرح سہورہ حلمہ پادہگ لوٹی چونہا ماں بچاریں رمضان بعض چیزاں گوم بندوقیں بعض جوان زیبا چونہا ماں بنداتی ہوتی کمپیرنگ تائی گپ گشتگا کہ میں چاگر دیتا بعض مردم انچی ہستا کہ یا سہور کاسی رنگا ارزش تو اہمیتا یہ کا ورق سرپت بان کہ ماں وریں او کا مکمہ توانا بھی سرجم روچا مارا تون شود نگی بلے سہور تو کا مزن خیر و برکتی ہستے اللہ نبی گشگی کہ سہور علمہ بکنے پرچہ کہ سہور کنو کا نسرا اللہ پاک رحمت رشا و مستری شریشیں کہ پرشتہ ہم پا سہور کنگان یاترا پرشتہ و پریشتہ گم پا سہور کنوکان یاترا خیر دعاہا لوٹا کہ اللہ پاکی سہور کنگا اشانا روچک دارگے توفیق ودے اوشانی سہورا قبول بکا مدن ارزشتی دینی و نیکرائی اوالہا سہورو دبوجے ادیم ترہ نازش بلوچ نوشت کند کہ منی ای دو سے روچے کلاو پیغاما منی گورا ہیر بودگا ما راہی دیگا گوشید کے سگو اوپار کنگ او چکا سو اوپار یک مدنی بستاری پا زندمانا اما مردم سگو اوپار کشی کہ بعض جوانی انسانی لیکک بھی سگو اوپار نشانی اشین کی اگر کسی گوما ردی بکا یا ردی سزا مدا مارا ماپ بکا نبی صلی اللہ علیہ وسلم زندہ ماں چارو بچار بکنی گوڑا ہائیے زندے تہا سک باز سگو پار گندگا کے بالکل باز جوان زیبا گوشے اسلام میں بنداتی روچا کافرانگو نبی صلی اللہ علیہ وسلم باز انچی کار کتا کہ سگگے ادا نبوتگا بلے پدا ہم نبی صلی اللہ علیہ وسلم سگ تک اوپار کشتا گو آہانا بدوا اجبر نداتا بالکل سنت نبوی اگا ما چمشانک بدیے تا واجہ زند سرجمی برداشا گو ہوپارا گو سگا بندوکیں دیم ترہ گوشید کے مردم کے روچک داری آئیے واسطہ سگ علمیے ہرچ گپا مردم جذباتی مبی مردم ایموشنل مبی مردم وطارا جسکو جوڑ مکا اور ارکسی تہا سگو اوپر گوڑا مبیت گوڑا رمضان مردم روچگیں لاپ کے آلی بیت گوڑا مردم سگ کم بھی مردم پارا چڑی مردم کم مکا چو مردم چڑچڑا پنے شکار بھی بلے مردم لوٹیت کی آئی تکلیفہ برداشت بکاں دومیانی گپا ماں میاری مردم لوٹاں کے جنگ چوب بھی ناراضی بھی بلے گہتے رمیشین کہ مردم تہنا بھی تر و تابا کم بکاں اگا مردم مرچی کی طرح تاجن جنا بگشا من روچگا دب کدی ہم گندہمی مردمہ مدے گندگا گیشتر میں نیکرائی مردم جذباتیاں سوشل میڈیا سرازورا رمضان شریف کسی دل رنجیا رمضان شریف ماہا کسی دل رنجیا مکنے بالکل چونہا دل رنجی و ایچ ماہا شرنائی و خاصی رنگا رمضان شریف ماہا علمی کے مردم دومی مردمے دل آزاری ایچ رنگا مکتی آئیے دلارا ایچ رنگا نارزا مکنتی باز جوان زیبا آدیم ترہ گوشید کے دگے کلاہو پیغامی کہ ایلکاری انسان تہا بوگ علمی وادی کے ایلے سنچو لائکی بی بی علم زند سنبہیت شریں تربیت شریں الکاری انسان ہوتی لوگا خودکاں جوانی اخلاق و ادب مسترے مردمانی گونا شریں وڑیاں گپ جنک تربیتا گوں ہلکاری ہوار بھی رمضان شریف مائے بازیں تربیت بند اللہ پاک حکمے کے نماز کنک روچک دارک زکاة و فطرے دیگ ای ماہا مزنی ثواب و مزنی ارزشت و فضیلتی چیزانی ہستیں رمضان شریفہ دیگا ہم علمی ادبی چاگردی سائنسی تربیت بنتے انسان زانت کے گشید کے کار اگاں ادبی تربیت
تو وتی چاگرد شریں وڑیا عکس کشیہ کتکنے او سائنس سے گپا بجان گوڑا کمپیوٹر علمی گیشتر کارگوں کمپیوٹر بندوں کا ایلکاری بیت گوڑا ایچ رنگا مردم بے سوب نبیتی و سوب بندی ہے راہاں روتی دیم طرح نفسکن کہ ایک کلہ پیغام گوستگی مراکشہ نگب بیتگا بلے منی موبائل زر کمپنیہ وارتگا نو میسیج سینڈ کتگا تائی سرجمی کلہ پیغام ارچک تو دیم داشتگا سنگینی گوہار بانک نازش بلوچ من ون اما پیم تو نوشتہ کتگا ما جوت کتا کہ اما پیم بوان دانکش میں دل رنجی دل گرانی الاس بود بکا شات بات ہے زیبائیں لفظانی نوشتہ کرنا پروگرام سبا مستاگے دوزدارگو گوجدارگے لک لک منت اما روچ کے تی میسیج پشت کبتگا تو میسیج رائی کتنا کتا سر جمع تائی میسیج راہی کنک بوتا علامہ چمدا میں وڑا مروچی ہم پروگرام آئیر کنا یوٹیوب چینل سرجمی میسیج آنو تو گوئی داشتاں پدا ہودا ہم سرجمی یا گوشی بدار شات باتیں گل باتیں زندے مراداں زندے بہاراں باتیں مار کلاہو پیغام رائی کان کشی من آنول کلاہو پیغام رائی کنگاؤں او امیرنگا دردانہ بال گتری کلاہو پیغام اتکا راشد گلزار کلاہو پیغام اتکا بچکن کلیل کلاہو پیغام اتکا او امیرنگا مارا کلاہو پیغام رائی کتا حابدہ بلوچا چا اوتا بادا عابدہ بلوچ گوشت کے وعدہ منشتگم پروگرام سبا مستاگا دلگوشا پروگرام سبا مستاگ وتی مٹ وتی گوش میں وشیں دینی و نیکرائی یہ پنتو نصیحتو گپاں گو حمد باری تعالیٰ و ناتو منقبتا سکباز مارا وشی بھی کہ شما رمضان حوالہ رمضان ٹرانسمیشن بندات کتک اور شما شریں وڑیا پروگرام کنگائے سنگینی گوہار عابدہ بلوچ اوتابادی تی میران رائی کنگے پروگرام سبا مستاق دوزدارہ گوجدارہ لک لک منتوارا امید کشی امیرنگا وتی مہرہ وتی دوستیاں وتی محبتاں گوما ہم گرج کنے شات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں امیرنگا بازیں گلی گوجداروں کانی کلاہو پیغام منی گورا ہیراں بختاور کیوں میں ہم چوتا بادا اتکین کلاہو پیغام منی گورا ہیراں بلے راس گوشان تچ گوشان پیشے وڑا امرچی ہم گوشان کے سکا دمبو دلوش وپا ابتاری ارماڑے کلاہو پیغام ہم میں گورا ہیری 2 منٹ وش کبتگا آلانی آگا ٹیک 9 بجے آلبا آلانچ پدا کلکشان پروگراما گوشما ہم نیاد بھی نات رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم چندی کڑی گوجداری پدا ٹیک 9 بجا حالبا کم مقدمہ بالات کنا پدا شمیں میسجانی آوارگی جگہ جوہدہ کنی گوشما گپو تران ہم کنی پروگرام کلکشان توکا کہ مدد تو کمک کے اصلیں کانسیپٹ یا اصلیں نظریہ یا اصلیں رہبند چیہیں مردم کجاں بنیادہ گجوانی وڑیا دوہمی مردم الپا مدتا کمک کا خود کا ای میں ٹاپک بھی ای میں سرحال بھی گوشمائی سرحال سرا گپتران کرنے کے جوہدہ کنی شمارا ہم گوجداری وتی گپا ہم شمی دیما ہیر کنی لوٹا شما موہ مولت چا پروگرام کلکشان اترا سبا مستاق وتی گڈی آسران سربیت اللہ گنجی رامتانی باہوٹ باتے سفر پسازی گنبدا رواتا مدینہ کہ مصطفیٰ عاشقانی کارواں